پرچہ ظہور شاہ ہاشمی نزانگا ایں، وتی کتاب ءِ توکا ہمے لکھگا ایں کہ یعنی دو کوہ ءِ درمیان آبادیں شہرا را کیچ گوشاں۔ جی ہو۔ کہ اگاں ما بچاریں سجہیں جاگہ دو کوہ ءِ درمیان آباد ایں، ہر شہرے بہ بی۔ بالکل صحیح۔ نو ہمے خاطرا یعنی آئی ءَ نزانتگ ءُ استیں ظہور شاہ ہاشمی ءَ۔ سر، تئی نام کئے؟ منی نام محمد اجمل مراد ایں۔ پینٹنگ کنگا ئے؟ جی ہو، ما استیں کار منی دستکاری ہنر ایں، استیں پینٹری ایں اور خطاطی مثال۔ اچھا سر، من ترا جست کناں کہ ما ڈسٹرکٹ کیچا نشتگیں۔ جی ہو۔ کیچ ایشی چیا گوشاں؟ بلے واجہ، کیچ ایشی را مئے بلوچی زبان ءِ توکا استیں، اگاں ما بچاریں، کیچ ءَ را مانا نہ بی۔ اچھا۔ اے استیں تلفظ ما غلط وانیں کہ ادا صرف چھٹیا و بڑیا ءِ فرق ایں۔ برٹش زبان ءِ توکا ما گوشیں کیچ پسا را گلینگ ءِ واسطہ۔ او، کیچ۔ برٹش زبان ءِ توکا ہمے کیچ ءَ را دراجکش دیاں تو کیچ گوشاں۔ نو اچھا۔ ہمے خاطرا ایشی ءَ را یعنی کیچ ءِ جاگہ ءَ کیچ گوشتگ۔ اچھا، تو گوشے اے لفظ کیچ بوتا، انگریزاں انچو کتا، جی ہو۔ لفظ خراب کتا و کیچ کتا، نو مرچی بادا کیچ ہمے واسطہ مشہور۔ ہمے واسطہ۔ کہ پرچہ ظہور شاہ ہاشمی نزانگا ایں، وتی کتاب ءِ توکا ہمے لکھگا ایں کہ یعنی دو کوہ ءِ درمیان آبادیں شہرا را کیچ گوشاں۔ جی ہو۔ کہ اگاں ما بچاریں سجہیں جاگہ دو کوہ ءِ درمیان آباد ایں، ہر شہرے بہ بی۔ بالکل صحیح۔ نو ہمے خاطرا یعنی آئی ءَ نزانتگ ءُ استیں ظہور شاہ ہاشمی ءَ، یعنی ما معذرت لوٹیں اے چیز ءِ توکا کہ آئی ءَ اے گپ بایدگیں مہ لکھتیں، نبشتہ مہ کتیں کہ دو کوہ ءِ درمیان آبادیں شہرا را کیچ گوشاں۔ وہدے کہ اے لفظ ءِ جند استیں کیچ ایں، پسے گلینگ۔ سر سید ہاشمی یک بلائیں بلوچی زانتکارے، بالکل۔ ما درست آئی ءِ چیزا پیلو کنیں۔ بالکل، بالکل۔ نوں تو مئے ویڈیو چلگا کہ بالکل نیٹا چلی۔ بالکل، بالکل۔ تو اے گپ مکمل گوشگا کہ کیچ، کیچ چہ بالکل، کیچ۔ بالکل، بالکل، بالکل۔ اے یعنی 100% ہمیشی کہ پرچہ ما وتی پیرینا چہ جست کتگا اور اچھا۔ مارا ہمیں سرپدی ملتا۔ اچھا، سید ہاشمی کہ گوشتا تو سے کم ردی۔ ہاں، بالکل۔ آئی یعنی واضح نہ کتا نا۔ آئی گوشتا کہ اندازہ حسابا یعنی دو کوہ درمیان آباد شہر را کیچ گوشاں۔ لہذا اے وڑ نہیں کہ استیں لفظ کیچ ایں، مئے بلوچی زبان ءِ توکا پسے گلینگے۔ اچھا۔ کہ ادا یعنی بنیاد کور بوتا، شوانگ بوتا، پس بوتا، رمگ بوتگا۔ ہمیں خاطرہ یعنی ادا ہر کسی زبان ءَ کیچ درتکا۔ اچھا۔ نو ہمیں بنیادی یعنی لفظ ءَ را زرتگ و اے جاگہ نام پر کتا۔ بولے چاروکاں، تئی نام کا واجہ؟ محمد اجمل مراد۔ محمد اجمل مراد کہ ما کیچ ءِ بارہ جستے کتگا، واجہ وتی جواب داتگا کہ کیچ چون کپتا اے نام۔ واجہ اے گپ ءَ شما اتفاق کنے نہ کنے، وتی کمنٹس توکا مارا الما بدیے۔ واجہ وتی مطابق گوشگا کہ بالکل ما 100% کہ اے ہمیں واسطہ کیچ بوتا، انگریزاں آر کمو دگہ وڑ کتا، کیچ کتا۔ بالکل۔ شمئے لک منتواراں، ما خاص کر شمئے کمنٹس آنی انتظار ایں کہ شمئے کمنٹس مارا چی سر و سوج دیاں۔ منتواراں۔ منتوار واجہ تئی باز باز کہ مارا شریں چیزے سوج دا۔ بالکل۔ منتوار واجہ تئی۔